سلام كما يتصنحوا في تواتن كبراتن تخطاتن تددوي تي في نساع زدالنا لكم حاصرتن وانا وزيناتات هجنا لكم قريبنا لنا كذكتاتو لنا عدمنايو بقلدي ارستنت وتاتهم كنفلن بأمثال فطار استفطر سب بإيد سب كتف أيقبان كبلوم قداماوي باتريارك رئيس ليكان باباسات زي إثيوبيا ليكا باباز أكسوم وإجاقي زمن برد تخلا يمانوت أبا ماتياس قليتوهم بيرو حرشان هفته فترون تقرأي كاب كلن زوباتاتن ورداتاتن مزمتو أمرارحن أولات كابيني منغست تقرأين أب حرشان هفته فترون استسرح أمامات شعات ورحن كتلتي أنفتات حرشان جمجيموم قطري تمزابلتوش تعدي أب عالم ترائب زي فلت أقبا موساهو ملكت عالم لغا ودكت حالوا سلاميان سبات مخانو تقليتوم فرنساي أو أفريقانا 27 بليون دولار وفري كتقبر مخانا أفليطام وتعتنياتا تقاللتي بممل مال زخصص أزاز حيلتات كلطف دقف سودان كابتو جل كام زوات أفليطام غانتا كعسيد مغالة 7 درتا شامبيون بريمير ليج كعسيد إثيوبيا كلتاشن 18 عامة مرت مخانا أرغاقيتام ناب زرزور سجيرنا لنا مسألة زيناتات بينيام حدش أقدم بساعة المغنيات انستفترة قدلة تريت دمسي يقريتاك حتى تفوتهم بأمثال فتار استفترة سب بإيد سب كتف أيقبان كبلو قداماوي باتريارك رئيس ليكان باباسات زي إثيوبيا أبا ماتياس قليتوم كلهم إثيوبياوያን እቶም እስራትን ፍርደኛታትን ክፍትሑ ጸቕጥን ጻውዒትን ክገብሩ ብፁዕ ወቅዱስ አቡነ ማትያስ መልእኽቲ ኣሕሊፎም ኣለዉ ኣብ ሱዑድ ዓረብ ብዝውውር መዕወና ሓሺሽ ዝተኸሰሱ ትግራዋት ዝርከብዎም ኣስታት 65 ኢትዮጵያውያን ዝተወሰኖም ቅፅዓት ሞት ንምፍጻም ኣብ ትጽቢት ከም ዝርከቡ ትካል ተጠባቂ ሰብኣዊ መሰል ሂዩማን ራይትስ ዎች ኣፍሊጡ እዩ እቲ ትካል ካብ ፍልጥቲ ውሽጢ ረኺበ የኢሉ ብዘውፅኦ ሓበሬታ 13 ሚያዝያ 2018 ዓ.ም ሰለስተ ኢትዮጵያውያን ኣብ ሱዑዲ ብሞት ከም ዝተቐጽዑ ኣፍሊጡ እዩ ሓደ ሓበሬታታት ድማ ቁጽሪ ሞት ዝተፈረዶም ወገናት ልዕሊ 200 ምዃኑ እዮም ዝገልጹ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ካብ ኩለን ዞባታትን ወረዳታትን ንምዝመጹ ኣመራርሓን ኣባላት ካቢኔ መንግስቲ ትግራይን ኣብ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ዝተሰርሑ ዕማማት ሸዓተ ወርሕን ቀጸልቲ ኣንፈታት ሕርሻን ገምጊሞም ኣብቲ መድረኽ ንፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሓዊሱ ምክትል ፕሬዝዳንት ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ኣባል ፈጻሚ ስራሕ ዶክተር አብርሃም ተኸስተ ብርኪ ዝበሉ ኣባላት ማእኸላይ ኮሚቴ ሕወሓትን መራሕቲ ዞባታት ከንቲባታትን ኣመሓደርቲ ወረዳታት ትግራይን ካልኦትን ተረኺቦም ፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ቅድሚ ጀኖሳይዳዊ ኩናት ትግራይ መፍረያይነት ሕርሻን ምዕባይ ፖሊሲ ተቐሪጹ ኩለመዳዊ ለውጢ ምዝገብ ከም ዝነበረ ኣዘኻኺሮም ብምዃኑ መፍረያይነት ሕርሻን ምውሓስ ህልውናናን ድሕንነትናን ወሳኒ ብምዃኑ እቶትም ንምድንፋዕ ብግዜ የለን መንፈስ ክንረባረብ ይግባእ ክብሉ መልእኽቲ ኣሕሊፎም ብተወሳኺ ፕሬዝዳንት ደብረጽዮን ጀኖሳይዳዊ ኩናት ትግራይ ህዝቢ ትግራይ ክጸንት ከይትስእናው ትሕርሽኡ ከዓኑ ሚልዮናት ተጋሩ ካብ መረበቶም ክመዛበሉ ኣብ መሬት ዝርከቡ ድማ ዝተፈላለዩ ገበናት ክፍጸሞም ከም ዝገበረ ሓቢሮም ሕጂ እውን 40 ሚእታዊት መሬት ትግራይ ተወሪሩ ብሚልዮን ተመዛቢሎም ኣብ ቀዳድ ቴንዳ እናነበሩ ዳግመ ህንጸት ከይቀላጠፍ ነዳድን ካልኦት መሰረታዊ ጠለባት ህዝቢ ከም ዝተኸልከሉ ገሊጾም ዝኸበርኩም ሓለፍቲ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝኸበርኩም ኣመራርሓ ዞባን ወረዳን ዝኸበርኩም ዕዱማት ኣጋይሽ ዝኸበርክንን ዝኸበርኩም ኣቐዲመ ብምኽንያት ስምዕ ፕሪቶርያ ንዝሓለፉ 3 ዓመታት ብሰላሕታት ወንዚፉ ዝነበረ ሕጋዊ ቤት ምክሪ ህዝቢ ትግራይና ብከቢድን መሪርን ቃልሲ ውሳነን መንእቲ ህዝብና ሰራዊት ትግራይናን ውድብና ሕወሓት መሰል ዓርሰ ምሕደራና መዲስና ኣብ ኢድ ህዝብና ኣቲና ጉባኤ ኣካይድና ናብ ስሩዕ ስራሕ ኣብ ዝኣተናሉ ምድንፋዕ ኩለ መዳዊ ማእቶትናን ምሕሓስ ህልውናን ድሕነትናን ብዝብል ቴማ ናብ ዝተፀውዐ መድረኽ بسم بهراء كل من استقرأين بسمين نقع عبد الرحمن مصعون كل فتو ظهر كنا نصوركم من كم زفلت كلمة جنوسايد أو خيانات بحبشة وقطعوا من قصة استقرأينا بقندود مسرحة حرشان هفت فترون من نوروز بين مهاش من إندستري عبيد مسارات من صافن
وزا شرف نمفراي بزلو ترجم ترأيو مفرينتو كعبي ببوليسي بتكنولوجي بفاينانسن بناي مراحات قراتن فلوي دقاف كجبر له صنيحون لو تثات نامزج مسئن نيري بمهانون أم الناس دخلت من رجاز مجبو حسنان مفتار صراحة عدلن زحايشة خيد عبيت ناتمزج يخير من مارو يذكر يهون مبرب مخنياز أوجنا جنوسايد وخينات حزب تجراين مسرات عبد خينات كم مسار حزب جلجل حاد بوليسي حرشات تجراي كم زي تسجير كامعناوي سلز غنا دما زرعتي جبارات بستودب أجباب كوررو زرعت المسارحات حرشان بحاول تقاصيلهم كندون كسبابرون هابت فترة تجراي كبادم زبنا حرشات تجراي كعنون زمتن ناي مسنون لمعاتن هابت فترون تحتقر صستات كعنون كبالاشون وزت تغيرو بمليون از قصرو دق تجراي كمربتهم كمزابلون أب تحت ورر زلوا زناون بسلام بنزعنتن كي يحرس مفرينت زدن فوق دقافات كي يركب تخل كيلو أكبين مكران سقاين يركب بمهانو بتخويناتن كم ديوم زعم سلونا جونوسايد بوليشتاتن حرشات تجراين دحري تمليسو درجة مول وزبط تجراي تتصبايا رديت كويني زخوركم حرشان حرستاين تجراي كبيت كل مدى وجود آثن كسران الوان بس حوام يطرح أنت يكونس حزون وعلى بريتوريا بزي مفصامو لعلى 4 كان يتحرس هاي مرة تجراي بتحت ورر تزلون تخون لعلى 1 مليون حزبنا دما لعلى 6 عامات أبقدر كين دان نخوال داسن نصحاي قري نفاسن زناورن طيبيتن تقالعو أبسقاينا بحسهم زخون نابرا كنبر تجديد له قبل علزي بخبان عصوان تي أبتاز ترفت مرة تجراي زنبر زلوا حزبنا سألنا دادي جنزب حاجز التواتاتن نحوية بجتن بحبشة حويتن داقم هنساتن كي يقالاتف بخاليقات زفريو مهرتين عبداقا كي يقرب أبس تتسقمالو كبير كونتات نركب حزبنا تسقمات يدرارو ومبر كلمة جونساناو كينات زمعاولو تمكرتات تتقيمون ناي بركو زركب مراحان سومياتاتن تحاوشو أبتن كورت نسعز الله وتات زركب حزبنا أب عرس مركوسو مسارت غيرون سعنتوتات سلاحتاو صنتات تصاويرون بقصالي متنخار زليم جماراتات لمعات هافت فترو زرعتن هولت كارتشرن هافت انسان كالون طفتاتن امسلات يركب زهوركم زي او صباح فلي تاريخاو نعوس معراف قارس بتግራይ ኮይኑ ዝካየድ ዘሎ መድረኽ ምድንፋዕ ማእቶት ሕርሻን ሃፍቲ ፈጥሮን ኣካል እቲ ዓንዲ ናይ ህልውናን ድሕነትን ኩሉ መድያው ቃልስና ምዃኑ ተሓሳቢ ብምግባር مدنفع كل مدى ومأتوتنا محاصل لنا نحن بزبل تيما باب بركو زركب مراهان بعلميان بقندو دما ملا هزونا عشان مركوسها مسرس جبر مفراينتن فريات حرشان معوات بناي جزن رديئتن يلن زول منفس كالروارب بهراو كلها من استقراي انت تسوع كم من قستي تسويت زقبر كله بصحيتنا المسوات دول مخانا قلص يدلي زل عالماو كبرن موقس النسواتنا مدنفع كل ما يوم أتوتنا محاس لوننا دهنتنا تجراي تسعر يغني لي حلافي بيرو حرشان نافت فترون تجراي أيت عالم برهان عارف يوم حزب تجراي قدم قبل زوردو جنوسايد كي أكل حجون كل ما يوم سلاحته وتنتاتي في تأمر له كم زلوا بمقلات مدنفع كل ما يوم ما أتوتنا محاسن هلوننا دهنتنا نمرقاتن بقنية عرسة مركوسا بزتود دبن استوادن من قدي يسرح كم زلوا أبريهم نزين مفتام بوانا نت أب حيل سبن كرب إتواتاتن لعلت أمتت وهي بوي سرحلو كم زلو بمحبر إذا مدرخون نزنا مدلاو معرف ناب تكبر نمسيقار زيت دالو مخانو قليتهم حزون من العال حزون مسلطان حزون كتتل دقف حزون مريحنت زدل نقر مخانو بدن بي مرداء كدل يزبلي تا أزل لخناتات كلها ننفلت عندنا كل مدى كم تزولنا سلاحتاو انتتنا قديم زنبره جنسايداو كينات قصيلو زل سلاحتاو صنتات حزل عصوان كبان فاندامنتال كل مداو ايو انديام ناب تخكل انتمصينايه قطواو ملكو زعابه ايو therefore كاوز خمسي زل كرايسس كنوص نغبر منقساس دما كل مداو قالس ايو قطواو قالس is important 90% of politics is economics and 90% of economics is politics so economy luxurious ነገር አይኮነን ጉልበት እዩ ፓወር እዩ
قالسي ونمنتاي مريت معراب تقراي كملسلنا زي دلزلو نمنتاي تأيد بخملس زي دلزلو نمنتاي موصين ما أتون كنسئن زقبر زلو نمنتاي ندادق شقات كي يقبر له كريتيكالي وحدات دخاتات دخومات مقباري قوصري تمزابلت وشتا عدي اب عالم ترأيو بزي يفلت اقباب موساخو ملكت عالم لخوركت حالوا سلامايان سبات مخانو تقليتهم ببركة عالم بسنكينا عبن قونسن قوصر تمزابلت وشتا عدوي كعام IDPs او كل تشن اسران حموشن وقوصاترا غورغورو ساويان او حلوف وانات كابسترا ازلا عالم مخانو عالم لخ ماخل كتتل تمزابلت وشتا عدي ابزوتو تبصاب الله غيروم أموداتا خلتشن إسران حمشن وقاترا غورغورو ساويان 32.3 مليون سبات أوشتا عدي بسنكي غونسي كمز تمزابلو قليتهم قطري بمغنيات فترة حادقاتا تمزابلو سبات 29.9 مليون تخون زرزر حابريتا متحاز كابز تجمرلو كلتشن شومنتنا قوزاترا غورغورو ساويان نابزي بزحي بغونس استمزابلو كاب بتفترة استمزابلو انتبلت نفل مأوان مخانو أرديوم تقليلهم نامربتهم زي ملسو نابزع عنو غزهم زملسون مسرتاو غلغالوتات زي رخون سدرا ازيوم بزحات مخانم زغلصو وانا صحافي ጉዳይ ስደተኛታት ኖርዌይጃን ኢንግላንድ ዝድማ ዓለም ለኸ ኣብ ሓልዋ ሰላማውያን ሰባት ውድቀት ከም ዘጋጠማ ምልክት ምዃኑ ገሊጾም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ሰላማውያን ሰባት ካብ መንበሪኦምን መረበቶምን ወፃና ነበሩ ንርእለና ክብሉውን ጃን ኢንግላንድ ገሊጾም ተመዛበልቲ ኣብ ዝተመለሱሎም ገለ ከባብታቱን መሰረተ ልምዓታት ብምዕናዎም ማሕበራውን ከባቢያውን ጸንቶታት ምቅጻሎምን ጉዳይ ተመዛበልቲ ዘላቕ መፍትሕ ዝሓትት ምዃኑ ዘረድኡ ክብል ጸብጻብ ዘጋርዲያን ኣመላኺቶም ፈረንሳይ ኣብ ኣፍሪካና 27 ቢልዮን ዶላር ወፍሪ ክትገብር ምዃና ኣፍሊጣም ፕሬዚዳንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ኣብ ናይሮቢ ኬንያ ይካየድ ኣብ ዘሎ ዋዕላ ኣፍሪካ ንቅድሜት ፈረንሳይ ኣብ ኣፍሪካ ብገምጋም 23 ቢልዮን ዩሮ ወይ 27 ቢልዮን ዶላር ወፍሪ ከም ትገብር ኣፍሊጦም ካብዚ መጠን ገንዘብ 14 ቢልዮን ዩሮ ካብ ኩባንያታት ፈረንሳይ ብውልቃውን መንግስታውን ሽርክነት ዝርከብ ኮይኑ ዝተረፈ 9 ቢልዮን ዩሮ ድማ ካብ ኩባንያታት ኣፍሪካ ዝመጽዮም እቲ ወፍሪ ብቐንዱ ኣብ ዓውድታት ስግር ጸዓት ሕርሻን አርቲፊሻል ኢንተለጀንስ AI ዘተኮረ ኮይኑ ኣብ ኣፍሪካን ፈረንሳይን ክሳብ 250 ዕድል ስራ ክፈጥር ተጽዊት ይግበር ፕሬዚዳንት ማክሮን ኣብቲ ዋዕላ ዘስምዕዎ መደረ ፈረንሳይ ምስ ኣፍሪካ ዘለዋ ርክብ ሽርክነት ማዕረ ክብል ገሊጽዎም መራሕቲ ንግዲ ኣፍሪካውን ናብ ፈረንሳይ መጽኦም ወፍሪ ክገብሩ ጸዊዖም ኣብቲ ዋዕላ ፍሉጣት ኣፍሪካውያን ኣውፈርቲ መራሕቲ ልዕሊ 30 ሃገራት ኣፍሪካ ከምኡውን ዓበይቲ ኩባንያታት ፈረንሳይ ተሳቲፎም ወጻተኛታት ተጋደልቲ በመመልማል ዝኽሰስ ኣዛዛ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ሱዳን ካብቲ ጉጅለ ከም ዝወፀ ኣፍሊጦም እቲ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ሱዳን ዝኾነ ወጻተኛታት ተጋደልቲ ናብቲ ጉጅለ በመመልማል ቁልፍ ተራ ከም ዝተጻወተ ዝነገረሉ ዝነበረ ካብቲ ጉጅለ ከም ዝወፀ ሱዳን ትሪቡን ሓቢራም አልሳቫና ብዝብል ዝፍለጥ ዓሊ ረዚቅ ምስቶም ዕጡቃት ዝነበሮ ርክብ ብወግዒ ከም ዘቋረጾ ብሶኒ ኣብ ማሕበራዊ መራኸብታት ኣብ ዘርግሖ ቪድዮ ኣፍሊጦም ምስ ህዝቢ ሱዳን ደው ክብልን ሰላምን ምርግጋዕን ክድግፍ ከም ዝወሰነ ድማ ኣፍሊጦም አልሳቫና ገና ናብ ዝኾነ ወታደራዊ ኣካል ከም ዘይተጸንበረ እኳ እንተገለጸ ኣብ ዝሓለፋ 2 ወርሕ ካብ RSF ዝወፀ ካልኣይ ሰብ ኮይኑሎም ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ሜጀር ጀነራል አልኑር አልቁባውን ካብቲ ጉጅለ ወፂኡ ናብ ሰራዊት ሱዳን ከም ዝተጸንበረ ይዝከር ኣብቲ ጉጅለ ናይ ብርጋዴር ጀነራል ማዕረግ ዝሓዘን ኣብ ምብራቕ ዳርፉር ከም ቁልፊ ሰብ ዝቁፀርን አልሳቫና ብ15 ሚያዝያ 2023 ቋፅራ ፈረንጂ እቲ ኩናት ኣብ ዝጀመረሉ እዋን ናብታ ጉጅለ ተጸንቢሩ ብመሰረት ጸብጻብ ሱዳን ትሪቡን ናይ ወጻእ ተጋደልቲ ኣብ ምምልማልን ናብ መሳርሒ ቁልጡፍ ደገፍ ሓይልታት ኣብ ምጽንባርን ዓብይ ተራ ተጻዊቱ አልሳቫና ናብቲ ጉጅለ ቅድሚ ምጽንባሩ መራሒ ናይ ሓደ ኣብ 2013 ናብ ሰራዊት ሱዳን ዝተጸንበረ ዕጡቕ ጉጅለ ኮይኑ ድሒሩ ድማ ምስ መንግስቲ ሱዳን ነበር ተጋጭዩ ኣብ መወዳእታ ኣብ መንጎ ሓይልታት ቁልጡፍ ደገፍን ሰራዊት ሱዳን ግጭት ምስ ተለዓለ ምስ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ዝወገነ ኣዛዚ እዩ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ 2018 ዓመተ ምህረት ምዃና ኣረጋጊጻ
ኣብ ቀዳማይ ዙር ፕሪምየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ 2018 ተኸታታሊ ዓወታት ብምምዝጋብ ነቲ ሊግ ብምምራሕ ዝዛዘመት ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ሎሚ ኣብ ከተማ ሐዋሳ ምስ ጋንታ መቻል ኣብ ዘካየደቶ ፀወታ ካልኣይ ዙር ዓወት ብምምዝጋብ እቲ ሊግ ከይተዛዘመ ሻምፒዮን ፕሪምየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ 2018 ዓመተ ምህረት ምዃን ኣረጋጊጻላ። ኣብቲ ኣብ ከተማ ሐዋሳ ሎሚ ረቡዕ ዝተካየደ ፀወታ ጋንታታት መቐለ 70 እንደርታን መቻልን ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ 34 ን29 ብዝኾነ ውጽኢት ብምዕዋት ክልተ ፀወታ እናተረፋ ኣቐዲማ ሻምፒዮን እቲ ሊግ ኮይና ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ዝሓለፈ ዓመት እውን ሻምፒዮን እቲ ሊግ ኮይና ምዛማ ዝዝከር ኮይኑ ኣብ ዝሓለፉ ክልተ ተኸታተልቲ ዓመታት ኣብ ሞሮኮ ኣብ ዝተካየደ ሻምፒዮንስ ሊግ ጋንታታት ኩዕሶ ኢድ ኣፍሪቃ ምስታፋ ዝዝከር እዩ። እምበር ከስፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓት ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ። ስለትምክታልኩም ኣመስጊና ብኻልኦት ሳብ ንራኸብ ሰሰናይ ንኣኹም።